Bien, mes chers élèves, غنديرو واحد l'exercice في page 50, 51, 52, 53, 54, 55. Ça, on commence. Bien, تما كاين عندنا premièrement étude du texte. Pour citer le passage, répondez correctement aux questions suivantes. Ce passage est extrait de la boîte à merveilles. Donc il se situe juste après. Wesh, la scène du bain mort, la dispute de la mère des narrateurs avec sa voisine Rahma, ou bien les retrouvailles d'usine, bien sûr, retrouvailles d'usine. B. Quel est l'auteur du roman dont il est extrait ce passage? Ahmed Sfraoui. Quelle est l'époque de l'écriture de ce roman au XXe siècle? Pourquoi Rahma organise-t-elle un repas au profit des pauvres pour remercier Dieu de lui avoir rendu sa fille? Un flotte de mendiants, hommes et femmes, se déversa dans la cour. Quelle est la figure du style employée dans cet énoncé? Et dites quel est son effet. Quel en est son effet? On est la figure du style. Donc dans la description درنا هذيك راه métaphore. وعلاش دارنا métaphore تما؟ parce que il veut mettre l'accent sur le grand nombre des mendiants qui sont اللي جاو. فهمتي اللي جاو دفقوا تما كاينه في لاكور. بيان كوم راه دارينا تما كاينه بحال كومين كومباريزون قالك بحال ان فاغ كي سو ديفيرسا دون لاكور. هذا هو ليفي ديالها. كاين هذاك الطابلو تما راه فيه لي بيرسوناج وفيه لي زاكسيون كي فون هذاك لو بيرسوناج ou bien les actions faites par داك البيرسوناج. بيان لي مونديون اش كيديروا لنا؟ اون طوني ان بسوم ريسيتي لا بروميير سورات دي كورون. بداو يديروا دوك لي ليطاني ديالهم داك الدعاء ويقراو لينا السوره. كلشي راه كاين في التكست. هز من التكست وحط تما راه لي كيستيون راه غير من التكست. كلشي من التكست. دونك لي زونفون اش كيديروا لنا؟ كورير دين شومبر ا لوطر، مونطري اي descendre les escaliers. تا واحد ما دا فيهم خلاهم ليسي ليفري eux mêmes تا واحد ما دا فيهم. دونك لي فام لافي لو ريتشوزي. هنا الا نقلتيهم ما كونجيغي في لو تكست داكور درتي لانفينيتيف داكور بحال دونك لافي لو ريتشوزي étendre les nattes, cuisiner en plein air, éplucher les légumes. هادو هما لي زاكتيفيتي اللي كيديروا كل واحد اش من اكتيفيتي دار. تما كاينه ربع المرات كيدومونديو لك كتعطي لو تيتر لشي باساج. تما قال لك دوني ان تيتر كونفونابل او تكست. انا اللي ساهله هي روبا بور لي بوفر. شوفوا نتوما اللي بان لكم شي حاجه اخرى ديروها ماشي مشكله. دونك relever 4 mots appartenant au champ lexical de la cuisine et les deux mots appartenant au champ lexical de la religion. Il y a 4 mots appartenant au champ lexical de la cuisine. كاين repas, كاين marmite, épluché, كاين sucre, sauce, pardon, la sauce. كاين sauce اللي بغيتو نتوما اختاروا تيبان لكم شي حاجه ديال الكوزينه هزها حطها. ou deux mots appartenant au champ lexical de la religion. كاين Coran, كاين سورات, كاين psaume, كاين ريسيتي, كاين بزاف ديال الحوايج اللي عندكم تما في التكست. هنا سيت واحد لا تكست واحد لا كيستيون تما قال لك dans notre société les parents négligent parfois leur enfant lors d'une cérémonie ou bien une fête. Qu'en pensez-vous? شنو كتظن في هذوك الناس اللي كيجيبوا وليداتهم العرس وتيخليهم ولا حفله ولا هادي وتينيغليجيهم ويخليهم ليفغي ا ميم ما تي كوموندي ما تيقرصها تقول لها جلسي ما حتى حاجه وتخليه ينقص تما. هنايا نشوف شنو غادير. جبت انا هاد دو فراز هنا ولا ترو فراز. Je pense que les parents doivent éviter de commettre l'erreur d'emmener les enfants avec eux à des cérémonies, surtout lorsque ces cérémonies sont organisées pendant la nuit. بالمسرح في الليل تدي مع درب ديال الدراري غادي جاراه ولا غادي هو جار ولادو وتيرخيهم في العرس وتيخليهم يبقاو يتناقضوا ولا فشي حفله ولا هادي وتبقاو يتناقضوا بوحدهم. Bien, on commence à continuer. هادي دازت غناخدو لي باج الاخرين. راه هنايا 53 54 55. دونك هنا ايتيود دي تكست عاوتاني. تيتر دو ليفر هي لا بواط ا ميرفي. اوتور انا كنزرب باش بور بروفيتي دو ليسباس ديال اللي عندي ديال الفيديو ديالك. هنا جون رومان اوتوبيوغرافيك دات دو نيسونس 1915 دات دو ديسي 2004 كورون ليتيرير لا ليتيراتور مغربيه ديكسبرسيون فرونسيز
اوتر رومون هي ميزون دو سيرفيتود داكشي اللي عارف نتوما حطوه تما. كيل سون لي بيرسوناج دو سو باساج. هاد الباساج اللي من هذيك اللي ذكرناهم لي باج راه فيه رحمه، كاين زينب لي فوازان، مير دو ناراتور سيدي محمد اكسيتيرا اكسيتيرا. À quelle occasion Rahma a-t-elle invité ses voisines? À l'occasion, Rahma a invité ses voisines à l'occasion des retrouvailles de Zénib qui étaient perdues. هنا relever les plats servis à l'occasion. Cette occasion, ça veut dire couscous au pois chiche, الكسكسو بالحمص. اكسيلون راغو دو فيوند ديال هذا بالكاردون. كاردون راه هو سميتو هو الخرشف. سلطة وشلاضة بالليمون والسكر. هنا اش قالك هو a-t-on donné d'importance au narrateur lors de cette fête? Non, on n'a pas donné d'importance. Ou les phrases qui montrent ça, راه قالك personne ne s'était occupé de moi. Ou bien قالك عاوتاني j'avais mangé avec زينب في واحد لو بلا اللي عطاه بواه هداها لي نهار في شي حفلة ديال العيد الكبير. Bien. Pourquoi, d'après vous, le narrateur enfant a-t-il recours à sa boîte? قلنا دابا ملي تيكون في المومون دو تريستيس، وقلنا لو رول ديال لا بواط اميرفي في الحياة ديالو شناهي. ملي تيكون المومون دو تريستيس كيكون طالع ليه الدم، هادي تيمشي لابواط كيحلها وتيبقى يشوف هادوك ويتحاور معاهم. بالنسبة ليه هو راه هادشي اللي كاين. دونك il se sentait هنا triste, les objets l'arrachaient de sa tristesse, de sa et de sa solitude. دوك لي زوبجي راه تيخرجوه من داك ليطا اللي تيكون فيها، ليطا دو تريستيس. دونك لي زوبجي شونج تاسبي على فيرموتير. راه قالها هو، قالها في لي تيكست، قالك راهم في لا فيرموتير تيبدلو لاسبي ديالهم، ما تيبقاوش هما تيعودو يديرو شي حاجه سكري بيناتهم، تيمشيو يلعبو، يتسو ليفر ا دي جو فاستيو. وفي الفيرموتير راه كيكونوا حاجه اخرى. لا في الفيرموتير تيكونوا في لو نوار، وتيكونوا في داخلين تيديروا شي حويجات سكري وهادي. وفي لوفيرتير تيعودوا حاجه اخرى، من تيحلوا هو لابواط. قالك لي باغوا ما تيكفيوهمش، لي باغوا سا بدير لي كوطي ديال لابواط اميرفي. دونك هنا في لوفيرتير راه يبيرد لور انشونتمون، سا ما تيبقاش راشقه ليهم داكشي لور ميستير. وفي الفيرموتير راه il se réveille dans le noir، تيفيقوا في الظلام وداكشي، و il se livre à des jeux اللي هما فاستيو. دونك تيديروا عليه شي حويجات ما كيعرفهمش هو، حيت هما مسدود عليهم ولداخل الخزنه. Bien. Qu'est-ce qui a causé la surprise du narrateur dans le dernier paragraphe? Les objets. هذيك لا سيربريز ديالو شنو اللي جعل لا سيربريز ديالو تكون؟ هما لي زوبجي avaient perdu leur enchantement. Tout cela était cruel pour lui. Cruel, ça veut dire dur. Il n'a pas porté avec le geste ou bien le fait que هذوك ما ont perdu leur enchantement. ما ضيعوا داك النشاط ديالهم. La nuit, la maison retomba dans le silence. Quelle est la figure de style employée dans cette phrase métonymie? Relevez deux mots appartenant au champ lexical de la fête. Une fête, vœu, cadeau, kaftan, etc. etc. Ça, c'est tout ce qu'il y a. كملنا. عندكم هادو راه ce sont des exercices ساهلين. راه كاين شحال من حاجه طاحت في لي ريجيون دابا باش تعرفوا سميتو لي كيستيون كيفاش كيطيحوا. دونك او ريفوار، بلا ما نثقل عليكم ونطلب الله ما نكونش ثقيل عليكم. Je vous remercie infiniment de m'avoir prêté attention. Et à la prochaine vidéo, Inch'Allah Rahman Rahim, on va entamer directement le chapitre 4. Donc, on a l'hiver, لقيت الفصل الشتاء راه كمل ليفير صافي كمل، دابا غندخلو لو برانطون. الي على بروشين فوا ان شاء الله الرحمن الرحيم بحول الله، وان شاء الله بدايه طيبه عاوتاني ديال الدروس. والله يعاونكم.